اوم سائين رام. هڪڙي باس هڪ ڏينهن سڀني امپلائي کي فون ڪري چيو نه ڇنڇر ڏينهن معنيٰ ان ڏينهن ڇنڇر ڏينهن هو چيو اڄ رات جو هن هوٽل ۾ فائيو اسٽار هوٽل ۾ پارٽي اٿو سڀ اچجو ڪري سڀ وائڙا ٿي ويا ڇا ڳالهه آهي ڀلا سڊنلي باس پارٽي رکي آهي پر خوش ٿي ويا چيائين ڀلي فيملي سان فيملي کي وٺي اچجو سڀ سڀ خوش هڪدم سڀ اتي پهچن ٿا ته باس باس جي فيملي هڪدم مست ڊانس جو ايٽماسفيئر لڳو پيو آهي سڀ ڊانس پيا ڪن سڀ خوش لڳا پيا آهن سڀ ائين وڏي پارٽي ڪئي ته سڀ امپلائي خوش ٿا ٿين ڀئي ڳالهه ڇا آهي ڪري ۽ باس ائين مست ڊانس پيو ڪري يس يس ته ان کان پڇي ٿو ڀئي سيڪريٽري پڇيس ٿي ڀئي سر ڪيا بات هي سڀ لوگ پوڇ رهي ڀئي ڇا ڳالهه آهي ڪري چئي اڄ صبح جو منهنجي ڪار جو وڏو ايڪسيڊنٽ ٿي پيو مرسڊيز جو ڪري ۽ سڄي مرسڊيز ختم ٿي وئي ڪري ان خوشي ۾ پارٽي سڀ سڀني سڀ ڊانس بيهجي ٿي وڃي سڀ ٻي ٿا ڇا ٿو ڳالهائي ڪري ته چئي مرسڊيز جي ڊرائيور کي ڪجهه نه ٿيو ۽ اهو ڊرائيور مان هوس. جيڪا مرسڊيز آ اها هڪڙي شيء آ ان جي هڪڙي ويليو آ پر جيڪو انسان آ اهو انمول آ. اڄ اتي منهنجي آڱر به ڪٽجي وڃي ها، منهنجو هٿ به ڪٽي سگهجي پيو، مون کي ڪجهه به ٿي پيو سگهي. ان جي ڪائي ويليو ڪونهي. هڪ مرسيڊيز وئي، چار اينديون. پئسن سان چار اينديون. پر اگر مون کي ڪجهه به ٿئي ها ته اها تڪليف ڏاڍي وڏي هئي. ان ڪري مان سائينء جو شڪر گذار آهيان ڪي سائينء مون کي بچائي ورتو. ان ڪري اڄ پارٽي ڪيو ته اسان کي هر ڪنهن شيء ۾ ڪوشش ڪرڻي آهي ڪي اسان جي ان ۾ ڪهڙي ڀلائي آهي ۽ سائين جي ڇا مرضي آهي اهو ڳولهي ڪري خوش رهڻ جي ڪوشش ڪيون اوم سائين رام.